جئي جهوليلال دوستو نوراتري جو پرو جيڪو آهي ماتا درگا جي پوجا آهي جنهن ۾ اسان اشٽمي ڪندا آهيون اشٽمي جيڪا آهي اها ڪنيا پوجن بغير اڌوري آهي گهڻن ماڻهن کي اهو ڪوشچن هوندو آهي ته اسان ڪنيا پوجن ڇو ڪيون ڪنيا پوجن سان ڇا ٿيندو ته ڪنيا پوجن ان ڪري ڪبو آهي ڇاڪاڻ ته ماتا درگا جيڪا آهي ڪنيا پوجن سان جلدي راضي ٿيندي آهي ته اسان نو ڪنيائون يعني ماتا درگا جا نو سوروپ جيڪا آهن انهن جي اسان پوجا ڪندا آهيون اور هڪ ڀيرو اچو اها پوجا ڪيون ٿا پيا اسان هاڻي. نوراترن جي اشٽميء تي اگر اسان ڪنيا پوجن ڪيون ٿا ته چوندا آهن ته ان ۾ ماتا درگا پرسن ٿيندي آهي. نو نياڻيون ۽ هڪ ڀيرو کارائبو آهي. نو ماتائون ۽ هڪ ڀيرو چوندا آهن ته هڪ نياڻي جيڪا آهي سو براهمڻن جي برابر هوندي آهي. ته ان ۾ اسان پهريون سڀني کان پهريون سواگت جيڪو ڪبو آهي ته ان ۾ پير ڌوئيندا آهيون پير ڌوئي انهن کي اگهڻو آهي. اسان جا وڏا چوندا آهن ته ڪنيا پوجن سان گيان ۽ وديا جو وڪاس ٿيندو آهي، اسٿتيء ۾ سڌار ايندو آهي ۽ وگهن جيڪي آهن باڌائون جيڪي هونديون آهن اهي سڀ ناس ٿي وينديون آهن ته اسان ۾ جيڪو ڪنيا پوجن جو هڪ مهتو آهي ڏاڍو وڏو آهي. ڪنيا پوجن ۾ اسان پير ڌوئي انهن کي اگهنداسين، ان کان پوء تلڪ چانور هڻبا آهن، ان کان پوء ڀوڄن ڪرائبو آهي پنهنجي سامرٿ انوسار هڪ دڪشڻا به ڏبي آهي، خرچي جنهن کي اسان چوندا آهيون سنڌيء ۾ ڪائي شيء وٺي ڏبي آهي ته اهي جيڪي پرٿائون آهن ننڍيون ننڍيون اسان جي وڏن کان هلنديون آيون آهن ته مان چوندم ته توهان اهي پهريون پنهنجي ٻارن کي اهو ٻڌايو ڏيکاريو اور سيکاريو به ۽ اهو جيڪو آهي پنهنجو فرض ضرور نڀايو ٻڌايو ڏيکاريو سيکاريو اور ان کان پوء پنهنجو فرض ضرور نڀايو ته اسان ڪهڙيون ڪهڙيون شيون ٺاهيندا آهيون ڪيئن ڪيئن اسان پنهنجون ريتون رسمون ڪندا آهيون پنهنجي سامرٿ جي انوسار اسان کي هتي نياڻين کي کارائڻو آهي، ڪجهه ٻنڌن نه هوندو آهي پر چوندا آهن ته سيرو، پوري ۽ چڻا کارائجن، اهي ماتا کي ڏاڍا پريه آهن ته نياڻين کي اهو ڀوڳ لڳائبو آهي. ڪي سواگت مهل چنري به پائيندا آهن. ڀوڄن ٿي وڃڻ کان پوء هڪ ٿالهيء ۾ اسان سڀني نياڻين جو هٿ ڌوئارائيندا آهيون. اهو گهڻن ئي گهرن ۾ ٿيندو آهي اور اهي جنهن ٿالهيء ۾ هٿ ڌوئارائيندا آهن ته ان ۾ چوندا آهن ته ان سان ڇنڊو هڻائجي ته گهر ۾ برڪت هوندي آهي. جيئن مان چيومانو اهي ماتا جو سوروپ آهن نياڻيون ته انهن کان ضرور گهر جو ڇنڊو هڻائجي اور منهنجي گهر ۾ ته ان ئي پاڻيء مان اهو ڇنڊو هڻائيندا هئا. اور چئبو آهي ان ڏي ڌن ڏي پپل جو پن ڏي پپل پراڻو ٻانڀڻ سياڻو سيتا سچي چندن چور هڻانس مور اسر جو اٿي آهيان، گهاگهر کڻي ڀڳي آهيان، جمنا جي جل تي، تلسيء جي پن تي، اڳيان گڏيو رام جي، پويان گڏيو شيام جي، گهر ۾ ان ڌن ۽ برڪت هجي اور سڀني جي جيئن چوندا آهن نه ڪمائي جيڪا آهي ان ۾ برڪت هجي، اهو نياڻين کان چوارائجي ته گهر ۾ هر جينٽس جي هٿ ۾ برڪت هجي، نياڻين کي پيري پئبو آهي، خرچي ڏبي آهي اور ان سان گڏ ڪائي سوکڙي پنهنجي سامرٿ انوسار. هڪ دفعو وري چوندس ته پنهنجي ٻارن کي ٻڌايو، ڏيکاريو اور سيکاريو اور پنهنجو فرض ضرور نڀايو، اهو اسان گرهڻين جو ڪم آهي ته پنهنجي ايندڙ پيڙهيء کي اسان پنهنجي سنڌيت کان، پنهنجي ريتن رسمن کان واقف ڪرايون ته جيئن اسان کان پوء اسان جي ٻارن تائين اهي ريتون رسمون پهچن اور اهي اڳيان ڪندا اچن. ته اها ضرور ڪوشش ڪجو اهو اسان جو ئي ڪم آهي. جئي جهوليلال.